الرحمن الرحیم۔ میݙے دوستو، میݙے ناظرین، میݙے سامعین، اڄ میں اپݨے وسیب دی ہک اہم شخصیت نال، اپݨے بھرا، اپݨے سڄݨ اور سرائیکی دا ناں، سرائیکی وسوں دی سنڄاݨ، سرائیکی ݙوہڑے دا بادشاہ، اور جنہیں بڑی جدت نال اور جنہیں بڑی تخلیق نال، جنہیں بڑے منفرد انداز دے نال ݙوہڑا لکھے، اے ہک کئی صدیاں تک اے ݙوہڑا سرائیکی دا زندہ رہسی۔ میݙی مراد اپݨے میݙے بھرا رشید اشتر صاحب دے نال ہے۔ اڄ میں انہاں دے دولت خانہ اچ ٻیٹھاں۔ میں چاہنداں انہیں دے ݙوہڑے انہیں دی زبانی تہاکوں سݨواؤں۔ تے جی میݙا سڄݨ، ایویں سارے دوستاں کوں ݙوہڑے سݨواؤ، بسم اللہ۔ میں بس ݙو ݙوہڑے سݨوا۔ جا، بسم اللہ سئیں، نال تھی۔ میݙا سئیں مہربان جو استاد صاحب، میں نا کجھ انہاں دے حکم تے بسم اللہ۔ کر سڳدا خدمت استاد صاحب دی۔ تیݙا وقت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویل کھڑے۔ آہا، واہ، واہ، واہ۔ تیݙا وقت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویل کھڑے۔ تیݙے ہتھ دھو دھو کھڑے پیندے ہن، تیݙے چپ کر چمدے پیر کھڑن۔ ساݙا کوئی کائنی ہک ساہ جتنا، توں ڈھیر جو ہیں تیݙے ڈھیر کھڑن۔ ڈھیر کھڑن۔ پر اشتر توتن او تاݨی، جے تاݨی ٻیر تے ٻیر کھڑن۔ آہا ہا، واہ، واہ، واہ۔ مہربانی سئیں۔ سدا بہار محاورہ ہے جی، واہ، واہ، زندہ باد۔ بہت مہربانی۔ ضرب المثل بݨ کے تیرا ہے ݙوہڑا۔ اچھا۔ اساں کتنا سادہ لوک ہیسے، ہر ہک دے ہووݨ پئے۔ ہائے، ہائے، ہائے۔ اساں کتنا سادہ لوک ہیسے، ہر ہک دے ہووݨ پئے ویندوں۔ واہ، واہ۔ اساں پکھیاں وانگوں ݙیکھ کشائے، بس لاوݨ لووݨ پئے ویندوں۔ ہائے، ہائے۔ اساں اپݨے ݙکھڑے چھوڑ کرائیں، ݙکھ ٻئے دے رووݨ پئے ویندوں۔ رووݨ پئے ویندوں۔ جیڑھا ہتھ ݙے اشتر نہیں ملدا، ہݨ پیریں توں۔ ہائے، ہائے۔ تے پورے سرائیکی وسیب دی جیڑھی نمائندگی کیتی ہے نا، او پوری نفسیات بیان کر کھڑے ݙوہڑے دے وچ۔ Okay sir. مہربانی ہو۔